نن پدی کور کی را وری گی رحمتنا قران شوی ختمو نا د ټولو مبارک شه د قران شوی ختمو نا د ټولو مبارک شه مبارک شه نن پدی کور کی را وری گی رحمتنا قران شوی ختمو نا د ټولو مبارک شه د قران شوی ختمو نا د ټولو مبارک شاہ مبارک شاہ مبارک الہی راغلی خپل خپل مانو پدی وڑو باندی رب کرنے عظیم احسانو مبارک الہی راغلی خپل خپل مانو پدی وڑو باندی رب کرنے عظیم احسانو پاک اللہ ٹولو لاور کڑی عزتنا قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ د قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ مبارک شاہ نن پدی کور کی را وری گی رحمتنا قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ د قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ مبارک شاہ سعود خان ډیر ډیر مبارک شاہ تا بختور شوی پتر جام دی قرآن یاد کو ډیر منور شوی سعود خان ډیر ډیر مبارک شاہ تا بختور شوی پتر جام دی قرآن یاد کو ډیر منور شوی رائے د احمد پلار لا بیرب ورکی اجرنا رائے د احمد پلار لا بیرب ورکی اجرنا قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ د قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ مبارک شاہ نن پدی کور کی را وری گی رحمتنا قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ د قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ مبارک شاہ محمد صہیب بچی تا تا پٹ کے پسر شو دلیق احمد پکور کی گورا زکا اختر شو محمد صہیب بچی تا تا پٹ کے پسر شو دلیق احمد پکور کی گورا زکا اختر شو دخوگی مور دی پورا شوی ارمانونا د خوږی مور دی پورا شوی ارمانونا قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ د قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ مبارک شاہ نن پدی کور کی را وری گی رحمتنا قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ د قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ مبارک شاہ منصور خان نن دا سیخ کاریگی گل دا بوستانا شاہید احمد شکر اوباسی نند سبحانا منصور خان نن دا سیخ کاریگی گل دا بوستانا شاہید احمد شکر اوباسی د پاک سبحانا بچو کڑی مدرسہ کی محنتنا بچو کڑی مدرسہ کی محنتنا قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ د قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ مبارک شاہ نن پدی کور کی را وری گی رحمتنا قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ د قرآن شوی ختمونا د ټولو مبارک شاہ مبارک شاہ پنور واحد دادا الله
وکو انامو نو سوی محنت کڑے اللہ ورکو مقامو پنر واحد دادا اللہ وکو انامو نو سوی محنت کڑے اللہ ورکو مقامو بابا اللہ ورکو لوی مقامو نن پا ہر زے کی شروع دی صفتنا نن پا ہر زے کی دادا دادی صفتنا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا ٹولو مبارک شا نن پا دی کور کی را وری گی رحمتنا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا ٹولو مبارک شا دا مفتی عبدالصمد صاحب دا غد علم باغی چدا دا دا مرغز پا علاقہ کی یہ مدرسہ دا دا مفتی عبدالصمد صاحب دا غد علم باغی چدا دا دا مرغز پا علاقہ کی یہ مدرسہ دا مصطفیٰ مسجد کی دا قرآن کی گی درسونا مصطفیٰ مسجد کی دیر خیستہ کی گی درسونا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا نن پا دی کور کی را وری گی رحمتونا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا ٹولو مبارک شا قاری زوہِ بحمدستا پکی صدا ستا پا صفت بندی گوا دمرغز ہرا کو صدا قاری زوہِ بحمدستا پکی صدا ستا پا صفت بندی گوا دمرغز ہرا کو صدا دیرو وڑو تا دی ویلی سبقنا دیرو وڑو تا تا خود لی سبقنا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا ٹولو مبارک شا نن پا دی کور کی را وری گی رحمتونا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا ٹولو مبارک شا الیاس نات خوان دعا کی یاد کئی ڈیر گنانگار دے ستا سو دخ کلی خلی دعا تا دے طلبگار دے الیاس نات خوان دعا کی یاد کئی ڈیر گنانگار دے ستا سو دخ کلی خلی دعا تا دے طلبگار دے پمینی تانسو لا ویلی دا شیرونا پمینی تانسو لا ویلی دا شیرونا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا ٹولو مبارک شا نن پا دی کور کی را وری گی رحمتونا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا ٹولو مبارک شا دا قرآن شوی ختمونا دا ٹولو مبارک شا مبارک شا مبارک یہ دا ختمونا مبارک یہ دا
ختمونو مبارک. قدرمندو او خوگو اوری دونکو دا خیستان ازم دا سعود خان بن راید احمد، محمد سهید بن لیق احمد، منصور خان بن شاهد احمد دا ختم القرآن پا مبارکه باند ریکارد شو چه خوگ بابا جانی ده نور واحد استاد محترم یده مفتی عبدالسمد صاحب مسجد و مدرسه دا مصطفی د مرغوز کلی د دین زم سپیشل او خصوصی فرمایش کړه ده قاری زهیب احمد دا مرغوز نا شاعر او آواز ده د مولانا محمد الیاس ناتخوان ناتخوان هم په دعا کې یاد لري هم د رابطې او واتس اپ نمبر یاد لري 0334 934 93 24 د نور ناتونو او نظمونو دپاره محمد الیاس ناتخوان یوټیوب چینل سبسکرایب کړي. الله دې زموږ د بچو ختم القرآن هم موږ ته وښيي. ریکارډینګ کړی دی باچا اسلامک سټوډیو کابل سوات.